دا زمون قسمت ده چې په وینو کې مزل وهو یو قدرت چې ووهو بیا بل وهو بیا بل وهو د قلم د خالق په نامه په خپلواکۍ او وطن مینو هیوادوالو د سلام په وړاندې کولو سره مو هرکلی کوم او د افغانستان د بشپړې سیاسي خپلواکۍ د ګټلو د 94م تلین په مناسبت د ځان او د خپلې کورنۍ لخوا تاسو ته مبارکي وایم او د افغانستان د خپلواکۍ او ترقۍ د سورکفنو شهیدانو او اتلو غازیانو پاکو ارواحو ته درودونه است. دوستای عزیز، موضوع صحبت امروزی ما خپلواکی او بلواکی مسئله استرداد استقلال و از دست دادن استقلال است. ای که ما امروز استقلال نداریم چرا از این روز تجلیل میکنیم؟ ای که چرا ما 28 اسد به نام روز استرداد استقلال افغانستان قبول کردیم در افغانستان؟ چرا در اوایل حکومت نادرشاه و خانوادهش این روز از 28 اسد به 26 جوزا تغییر کرد؟ و مسائل دیگه موضوع صحبت امروزی است و بنا به تقاضای دوستا برای که وقت را کمتر گرفته باشم و از وقت کم استفاده بیشتر کرده باشیم صحبت های خود در یک کلیپ تنظیم کردیم که توجه شما را جلب میکنم و امیدوار هستم که مورد پسند شما قرار بگیره. البته بعد از او باز سوال و جوابی که بود در قسمت پانل دیسکشن صحبت خواهیم داشت. تشکر از توجه شما. د خپلواکۍ ګټل او د خپلواکۍ بایلل نن یو ځل بیا زموږ کړېدلی او جګړې ځپلی ولس د هېواد د بشپړې سیاسي خپلواکۍ د ګټلو د ویاړ نه هېرېدونکی یاد په داسې حال کې راتازه کوي او لمانځي چې د خپلواکۍ او استقلال په ځای بلواکي او د ملي حاکمیت پر ځای راته د هېواد د مقدراتو او راتلونکي سرنوشت په هکله تصامیم په پردیو هېوادونو کې کېږي. موږ خپله ازادي 94 کاله مخکې لاسته راوړه، اوس مو هم 80% ستم ځپلی ولس د بېسوادۍ، ولږې او فقر په پنجو کې ګیر دی او د هېواد اقتصادي سرخونه مو د خارجي هېوادونو په چندو او مرستو هم د هېواد امنیت د 42 باندنیو هېوادونو د 1.5 لک عسکرو د موجودیت سره خوندي نه دی. ګاونډي هېوادونه مو پر خاوره په سلهاو راکټونه ولي او هره ورځ مو له ګاونډي هېوادونو راغلي انتحاري بم چوونکي بې وزله او بې ګناهه هېوادوال په وینو لمبوي. لنډه دا چې موږ خپله ازادي 94 کاله مخکې لاسته راوړه، خو اوس مو هم فکري، شعوري او سیاسي استقلال وده نه ده کړې او هېواد مو د ټولو ځلاندو افتخاراتو سره بیا هم د کورني استبداد، خارجي لاسوهنو او ملي یووالي د شوړېدو او له ځانه د بېخبرۍ په پنجو کې ګیر دی او د پرمختګ او ترقۍ په لورې د خپلې طبیعي ودې نه بیا هم وروسته پاتې او بې برخې دی او اوس هم نه خپلواکه یو، نه یو بل ته د خپلواکۍ د مبارکۍ د ورکولو وړ یو او نه د خپلواکۍ جشن نیولی شو. که موږ خپلواکي نه لرو نو بیا ولې دا ورځ او د اسد د میاشتې په 28مه لمانځو؟ د هر هېواد په تاریخ کې داسې لویې ورځې او نه هېرېدونکې شیبې شته چې د هغوی په ویاړونو او افتخاراتو کې شمیرل کیږي. زموږ د ګران هېواد په معاصر تاریخ کې د داسې تاریخي او ویاړه ډکو ورځو په جمله کې
یوه هم د اسد د میاشتې 28مه نیټه د افغانستان د بشپړې سیاسي خپلواکۍ د ګټلو تاریخي ورځ ده. د خپلواکۍ ملي پاڅون زموږ تاریخي ویاړ او د بشپړې خپلواکۍ د ګټلو ورځ زموږ د ازادي غوښتونکي ملت او ګران هیواد په سرنوشت کې یوه مهمه ورځ ده. هغه ورځ چې زموږ تاریخ او اوسني نسلونه پرې افتخار کوي. د نړۍ ویښ او ژوندي ملتونه د ویاړونو لمانځنه یوازې د خپلې خوشحالۍ، سرلوړۍ او غرور په نیت نه کوي، بلکې د ویاړونو د لمانځنې له لارې غواړي هغه په ښه توګه وپیژني او د نورو ویاړونو د ترلاسه کولو لارې چارې ترې ومومي. هغه شاعر څخه وایي چې هر که ناموخت از گذشت روزگار نیز ناموزد ز هیچ آموزگار. شاه امان الله خان و استرداد استقلال افغانستان. کشته شدن امیر حبیب الله خان سرآغاز تحولات بزرگی در تاریخ معاصر افغانستان بوده، چون عمده ترین هدف جنبش مشروطه خواهی استرداد استقلال بود. لذا از جمله اولین اقدامات امان الله خان بعد از اعلام سلطنت در 23 فوریه 1919 اعلام استقلال کامل خارجی و داخلی افغانستان بود. امان الله خان به تاریخ 13 ماه اپریل هم در دربار اعلان کرد که من خودم و مملکت خودم را از لحاظ داخلی و خارجی کاملا آزاد و مستقل اعلان کردم. بعد از این مملکت من مانند سایر دول و قدرت‌های جهان آزاد است. با هیچ نیروی خارجی به اندازه یک سر مو اجازه دادن نخواهد شد که در امور داخلی و خارجی افغانستان مداخله کند و اگر کسی به چنین امر اقدام نماید گردنش را به این شمشیر خواهم زد. جنگ استرداد استقلال کامل افغانستان سومین جنگ افغان و انگلیس در سال 1919 بود. در این جنگ افغانها تحت قیادت غازی امان الله خان، شاه جوان و رهبر ملی افغان که سخت عاشق کشور، استقلال و مردمش بود، در یک قیام و نبرد قهرمانانه در جبهات چارگانه مشرقی، جنوبی، قندهار و چترال پوز امپراتوری انگلیس را که از جنگ جهانی اول فاتح و مغرور برگشته بود و آفتاب در سرزمینش غروب نمی کرد به زمین مالید و درفش آزادی و استقلال را بر قله‌های بلند شرف و افتخار به اهتزاز درآورد. انگلیس ها درک کردند که علی‌الرغم برتری های آشکار نظامی نمی توانند در برابر اراده پولادین مردم افغانستان و غلیان احساسات ملل منطقه به خصوص خیزش مسلحانه قبایلی های آزادیخواه استادگی نمایند. بنابراین برای اعلیحضرت امان الله خان پیشنهاد متارکه را نمودند و به تعقیب آن شاغاسی علی احمد خان در رأس هیئت صلح افغانی با تاریخ 25 جولای 1919 وارد راولپیندی شد. راجع به شرایط صلح به هیئت افغانی دستور داده شده بود که صلح ما با دولت بریتانیا مبنی بر شرایط ذیل است: 1. آزادی افغانستان. 2. حفاظت از حقوق اقوام سرحد. و 3. تعدیه غرامت جنگی به هر اسم که باشد. در جریان مذاکرات راولپیندی که بین علی احمد خان وزیر داخله وقت افغانستان و همیلتون کرافت سکرتر امور خارجی هند بریتانوی به وقوع پیوست، انگلیس ها استقلال افغانستان را مورد تایید قرار دادند
که امضای این قرارداد تاریخی مصادف بود به 8 آگوست سال 1919 میلادی. چند روزی را در بر گرفت اینکه این سند در داخل کشور از طرف شاه امان الله خان توشیح و منظور گردد. به روز 28 اسد سال 1298 که برابر است با 19 آگوست 1919 آخرین سند استرداد استقلال کشور در تالار قصر زرنگار واقع بوستانسرای سابق کابل واقع پارک زرنگار امروز از طرف شاه امان الله خان منظور گردید و شاه بعد از امضای این سند از مردم کشور خواست تا از این روز به مثابه جشن ملی استقبال نمایند. بدین وسیله 28 اسد روزی که افغانستان رسما اختیار حق گرفتن ارتباط با جهان خارج را به دست آورد به حیث روز رسمی استرداد استقلال افغانستان شناخته شد. از طرف دیگر شاه غازی علیه احمد خان در این مراسم مورد انتقاد شدید قرار گرفت. محمود طرزی گفت که وی حق نداشت تا با قبول کردن علامت گذاری سرحدات خاک افغانها را به انگلیس‌ها بدهد. فقط یک کلمه استقلال او را چنان تحت تأثیر آورده بود که تمام چیزهای دیگر را فراموش کرد. علی احمد خان به خاطر خودسریش محکوم گردیده از طرف شاه امان الله مورد سرزنش و عتاب قرار گرفته از مقامش سبکدوش و توقیف شد. مردم کابل و غازی امان الله خان از لشکریان و قماندانان موفق جبهات جنگ آزادی طی مراسم شاندار استقبال نمودند. طاق ظفر و رواق سپاهی گمنام در پغمان و منار استقلال که بعداً کتیبه آن توسط سردار محمد نادرخان تعویض شد اعمار شدند. یک هفته در ماه اگست هر سال که مصادف با امضای قرارداد صلح بود برای تجلیل و جشن آزادی تعیین شد. آری هموطن گرامیم، افغانستان به گورستان ابرقدرت‌ها شهرت دارد، اما استرداد استقلال افغانستان با پرستیژ و حیثیت امپراتوری انگلیس صدمه شدید وارد کرد. بر علاوه آنها با مشکل مجادله با ذهنیت و احساسات ضد انگلیسی مسلمانان جهان و خصوصا مسلمانان هند بریتانوی و مشکل ضرورت جلوگیری نفوذ روس‌ها و انتشار نظریات بلشویکی دچار بوده و برای آن به یک افغانستان حایل و بفر ضرورت داشتند. آنها با درک تجارب ناکام و مصیبت بار گذشتهشان نه با آسانی غازی امان الله خان را تعویض و حکمران دلخواه خود را نصب کرده می توانستند و نه هم نزدیکی افغانستان را به روسیه بلشویکی تحمل کرده می توانستند. انگلیس ها می دانستند که استحکام و تقویت دولت امانی سلطه‌شان را در مناطق جدا شده از پیکر افغانستان نیز به مخاطره می اندازد. لذا تحریکات، تبلیغات و دسایس و تخریبات نامرئی و آشکارشان علیه غازی امان الله خان نیز شدت یافت تا آنکه دسایس و توطئه های انگلیس کامیاب شد و غازی امان الله خان مجبور شد برای جلوگیری از جنگ داخلی و کشتار افغانها وطن را ترک کند و استعماری که از راه دروازه بیرون رانده شده بود یک بار دیگر موفق شد با نصب دست نشانده هایش از راه گلکی وارد کشور ما شد. تحریف و جعل سیستماتیک تاریخ معاصر. 6 جوزا یعنی روز اعلان خروج امان الله خان از افغانستان.
در اوایل سلطنت خانواده سردار محمد نادر خان تجلیل روز استقلال از 28 اسد و 6 جوزا تغییر یافت. گفته می شد که تصمیم این تغییر تاریخ برای کنار زدن نام غازی امان الله خان گرفته شده است. بعضی ها می گفتند این روز مصادف است با روز ورود نادر خان به شهر تل یا گویا فتح تل، اما این واقعیت ندارد چون 6 جوزا مصادف است با 27 ماه می و نادر خان در این روز در مرکز خوست. در حقیقت صبح روز 27 می 1929 مطابق با 6 جوزای 1308 بود که مردم دنیا از طریق جراید و آژانس های خبررسانی از خارج شدن امان الله خان از افغانستان اطلاع حاصل کردند. با گفته سید قاسم خان رشتیا شاید تصادفی نبوده باشد که نادر خان روز 6 جوزا یعنی روز اعلان خروج امان الله خان را از افغانستان بدون کدام اساس تاریخی و توجیه منطقی و نام روز سالگرد استقلال افغانستان جشن گرفت. به چند نمونه دیگر از مسخ حقایق تاریخی و قهرمان ساختن نادر خان توجه کنید. نادر شاه آنطوری نبود که درباره رژیمش در کتب مکاتب تاریخ و جراید برایمان نوشتند. با گفته یکی از هموطنان، او بعد از رسیدن به قدرت در هر درب و دیواری که نام امان الله خان یافت میشد به میله توفنگ تراشید و در هر کتابچه و کتابی که نام امان الله خان دیده شد آن کتابچه و کتاب را به آتش کشید. نادر خان اسم مکتب امانی را به استقلال و مکتب امانی را به نجات تبدیل کرد. اسم قصر دارالامان را هم به دارالفنون مبدل کرد که خوشبختانه مورد پذیرش مردم قرار نگرفت. در سلسله از بین بردن نام و نشان غازی امان الله خان و آنانی که با این لیست دشمنی داشتند، کتیبه منار استقلال را که به نام امان الله شاه بود و بهانه ترمیم تبدیل نمودند و تمام افتخارات مربوط به استرداد استقلال کشور را به یک شخص و برادران او منحصر کردند. حتی طاق ظفر پغمان و آبده سرباز گمنام که یادگار شهدای با نام و بینام جنگ استقلال بود به فراموشی سپرده شد و مقبره نادر خان در تپه مرنجان جانشین آن گشت و برای مدت نیم قرن سفرا و مهمانان دولتی را برای گذاشتن اکلیل های گل با آنجا راهنمایی می‌کردند. در استبداد مسلط که تذکر نام امان الله خان به منزله جرم و جنایت بود، مطبوعات سرکاری، مقالات تاریخی و تاریخ‌های فرمایشی نادرشاه و برادران را محصل استقلال و نجات دهنده کشور معرفی کردند و به قیمت کم ارزش نشان دادن جبهه قندهار و چمن، مبالغه در شکست جبهه خیبر و فراموشی مطلق جبهه چترال و کنر، جبهه جنوبی به حیث یگانه جبهه موفق که گویا پیشروی نمود و به انگلیس‌ها شکست فاحش داد، یک جبهه بسیار مهم معرفی شد و نادر خان هم بدون کدام جنگ واقعی و یا کدام فتح حقیقی فقط با سپری نمودن 5 روز از 28 می تا 1 جون 1919 در جبهه جنگ لقب فاتح و غازی را به خود و برادرانش تخصیص داد. یک مثال از تلاش‌های از بین بردن نام و نشان غازی امان الله خان از کتب درسی، سختاندن کتب وزارت معارف و نوشتن کتاب‌های فرمایشی توسط سردار محمد خان وزیر معارف وقت. آقای کوشان به نقل از مرحوم کوزاد مورخ شهیر کشور می نویسد که
تمام کتاب‌های تاریخ که در طی 40 و یا 50 سال اخیر نوشته شده همه روزی باید از نو نوشته آید. او علاوه می کند که کتاب‌های تاریخ مخصوصاً مضمون تاریخ مکاتب زیر نظر او یعنی نیمخان بود که در صدر مجلس می نشست و کتاب توسط یک نفر خوانده می شد و بیچاره کتاب 50% تغییر ماهیت می داد که فی المجلس طوری می شد که گر تو بینی نشناسیش باز. ولی دردناکترین حادثه آن است که به بهانه حذف نام شاه امان الله از کتاب‌های درسی جشن کتاب سوزان منعقد شد و خدا داند چی تعداد کتاب‌های از بین رفت. این حادثه خوفناک در حویلی عمارت قدیم وزارت معارف که گلستان سرای نام داشت صورت گرفت. بعدها حتی آن تالار تاریخی زرنگار را که اسناد استرداد استقلال در غزای سوم افغانها با انگلیس در آن امضا شده بود از بین بردند و تنها نام آن را بر پاک نهادند. اما تجلیل نکردن روز استقلال از سوی رژیم‌های بر سر اقتدار بعدی افغانستان نیز ادامه یافت و این کار یک جفای بزرگ و کمتر از خیانت ملی نیست. اهمیت تحقیق و بازنگری تاریخ. بعد از سقوط رژیم امانی نه تنها واقعیت‌های بسیار کلیدی و اساسی مربوط به سرنوشت مردم ما از نصاب تعلیمی معرف کشیده شد که متاسفانه این سلسله حتی تا امروز هم ادامه داشته و تاریخ 30 سال اخیر کشور در این اواخر از نظام آموزشی کشور حذف شد، بلکه با از بین بردن آثار و اسناد آن دوره ما را در یک تاریکی عمیق قرار دادند. اما حقیقت رویدادها و حوادث گذشته و تعبیر و تفسیر آن ابدی و تغییر ناپذیر نیست. تلاش بی‌پایان محققین و مورخین برای درک گذشته یا بازنگری تاریخ چیزی است که به تاریخ معنی و حیات می‌بخشد. برای معلومات بیشتر در این زمینه هموطنان می‌توانند به تحقیقی که امسال تحت عنوان بازنگری دوره امانی و توطئه‌های انگلیس به نشر رسیده است مراجعه کنند. قرار بود که دکتر صاحب سنزل نوید امروز با ما در اینجا تشریف آورده و شرکت در این پروگرام با ما شرکت نمایند. دکتر صاحب نوید که به حیث استاد در پانتون اریزونا و قبلا در پانتون کابل وظیفه داشتند، مؤلف Religious Responses and Social Changes بالای دوره امانی می باشد که کتابش توسط محترم نعیم مجدی به زبان دری هم ترجمه شده است. دکتر صاحب سنزل نوید به اساس موازیر دوری راه نتوانستند امروز در این محفل با ما باشند و از دور سلام‌ها و تمنیات خویش را خدمت هر یک شما تقدیم نموده. امیدوار هستم که ما بتانیم در پروگرام‌های آینده اونها را اینجا داشته باشیم.